دے وچ بندے آہدن، ٻہہ تھی، ٻہہ تھی۔ ایندا مطلب ہے ساݙے کول کوئی منگے تاں اساں ناراض ہوندے ہیں۔ 14 تے 14 دے خدا کول کوئی نہ منگے تاں ناراض ہوندے۔ آ ڳئے تاں پھر منگ۔ مالک حاضری قبول فرما، نیک ارادے پورے فرما۔ مجمع مطابق آمین ٹھیک کوئی نہیں بابا، سارے آمین آکھو۔ کائنات تے جتنے مومن مریض ہن، شفا عطا فرما۔ کائنات تے جتنے مومن قید اچ ہن، رہائی عطا فرما۔ کائنات تے جتنے مومن بے اولاد ہن، پتر عطا فرما۔ جنہاں دے گھر کوئی نہیں، گھر عطا فرما۔ سیدہ دا صدقہ قدم قدم تے حفاظت فرما۔ بانی مجلس میرے بھائی دا سعی و محنت قبول فرما۔ انہاں دے جتنے مرحومین ٹر ڳئے، درجات بلند فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ لکھاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور فرما۔ زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ آخری بندے تک دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو سارے حضرات۔ اللہم۔ جی بابا۔ اچھا، مومن دی بچی بیمار ہے، میں اڳے دعا منگی۔ میں آکھیا کائنات تے جتنے مومن مریض ہن، مالک صحت ݙے۔ بالخصوص مومن دی بچی کوں مالک صحت کلیہ عطا فرما۔ بھئی ایویں جتنیاں نیک دعاواں ہن، مالک پوریاں فرما۔ توجہ ہے بابا؟ اگر آسے پاسے ݙیکھݨ نال گرمی مکدی ہے تاں سارے ہک واری رل کے ݙیکھ گھنو جی، نہیں تاں وت کوشش کرو بھئی میرے پاسے ݙیکھݨ جی۔ جی، ڈیوٹی میں اپݨی شروع کریندا پیاں جی۔ اپݨے ٹائم دے مطابق نوکری ݙے کے میں جناب کول دعا گھنساں۔ تساں میݙے حق اچ دعا تے میں تہاݙے حق اچ دعا۔ توجہ ہے؟ پہلا جملے جناب دے گوش گزار پیا کرینا۔ حسین دے نانے دا شاعر، دور دا وسدا بندہ سامݨے آیا کھڑے۔ تخت تے جیڑھا ٻیٹھے، اوکوں میں نہیں ڄاݨدا۔ بندہ ایویں سامݨے آیا کھڑے۔ توجہ بھئی، او بندہ آہدا کھڑے جی، میں اتھاں پہلی دفعہ نہیں آیا جی، ہک واری پہلے میں آیا۔ او تخت والا پچھدے بھئی توں اڳے کݙاں آئیں؟ اس آکھیا جݙاں اڳے آیا ہمی یہودی ہمی، ہݨ مسلمان ہاں۔ اتھیں تخت تے ٻیٹھا ہئی حسین پاک دا پاک نانا۔ تے میں آکھیا جی میں ہاں یہودی، تے تہاݙا ناں سݨ کے آیاں جو توں ہیں اللہ دا سچا نبی۔ سئیں فرمائے ہاں۔ میں آکھیا جی معجزے وکھا، میں کلمہ پڑھاں۔ انہاں میکوں آکھیا اپݨی مرضی دا معجزہ ݙس۔ میں آکھیا جی میں تاں کلمہ پڑھساں جو پتھر گواہی ݙیوے۔ حضور میکوں آکھا ونڄ اپݨی مرضی دا چݨ گھن آ۔ مدینے چ پتھر ڳولݨا کیڑھا اوکھا جی، پہاڑی علاقے جی۔ او آہدے میں ڳیم تے پتھر چا کے گھن آیم۔ پتھر ایویں میݙے ہتھ تے ہئی۔ میں آکھیا جی ہݨ ایکوں آکھو نہ الاوے۔ حضور آکھیا میں نہ آہدا، توں ایندے کول پچھ، میں اللہ دا سچا نبی ہاں۔ جی بسم اللہ جی۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، میں اللہ دا سچا نبی ہاں۔ پتھر توں ٻول تاں سہی۔ اس آکھیا جی پتھر ٻولیا۔ پتھر آکھیا بھئی صرف نبی نہیں، نبیاں دا سردار ہئی۔ نبی نہیں، نبیاں دا وی سردار ہئی۔ توجہ ہے؟ کنڈا کھل ڳئے، ہݨ بند تھی ڳئے۔ اعلان سݨ گھدا وے؟ وت اعلان کراں بھئی کنڈا کھل ڳئے، ہݨ ولا بند تھی ڳئے۔ ہݨ میرے ݙیہدے ہو؟ چلو، جیڑھا میرے ݙیکھسی، میں اوندو ناں ݙیندا، میں ایݙے منہ کر۔ تساں ٻولو، وت انہاں کوں رہݨ ݙیندے ہیں دفعہ۔ کوئی توجہ ہے یا نہیں؟ جئیں بندے دی دید میرے پاسے، میں انہاں دا ذکر پیا کرینداں جنہاں دے کردار دا ناں قرآن ہے۔ جی، جی، بسم اللہ جناب۔ توجہ ہے بابا؟ جئیں بندے دی دید میرے پاسے۔ کائنات دے وچ ہر اس بندے دا احترام ہے جیڑھا سب دا احترام کردے۔ میرے مولا علی فرمائے، توں چاہندیں جو زمانہ میݙی عزت کرے، ہر کہیں دی عزت کر۔ تیݙی ہر کوئی عزت نہ کرے تاں میکوں امام ہی نہ آکھیں۔ کوئی حاضر بیٹھے ہو یا نہیں؟ جی بسم اللہ۔ پھر کیا ہویا؟ اس آکھیا جی، میں آکھیا جی، میں اڄے نہیں منیندا۔ توجہ۔ میں اڄاں، بسم اللہ، میں اڄاں نہیں منیندا۔ حضور فرمائے، کیوں؟ میں آکھیا جی، او جیڑھا درخت کھڑے، ایکوں اشارہ کرو، اے اتھوں چل کے اے تک آوے، تہاݙا آ کے سلام کرے تے گواہی ݙیوے تے وت اپݨی جاہ تے ونڄ کھلووے۔ اس آکھیا، پھر کیا ہویا؟ اے اتھوں دی ڳل پیا کریندن جیکوں وادی بیدہ سݙیندن۔ مدینے دے وچ 4 کلومیٹر دے فاصلے تے، تقریباً اسے پاسے ہے وادی بیدہ، جتھاں گݙیاں آپے چلدیاں ہن، کاراں آپے چلدیاں ہن۔ انہاں آکھیا، جی، اے وادی جن ہے۔ کیݙے سوہݨے مسلمان ہن جیڑھے جناں کوں منیندے ہن، حسین دے نانے دا معجزہ نہیں منیندے۔ او جتھاں گݙیاں آپے چلدیاں نا، کاراں، کوچاں وغیرہ، اے حسین دے نانے دے ہتھ دی برکت ہے۔ اے جتھوں توں درخت چل کے او آیا، کھجور دا درخت، اتنے تک اڄاں زمین اچ کھچا ہوئے، اڄاں تک اتھاں چیزاں آپے چلدیاں۔ اس آکھیا، جی درخت چل پیا، سرکار دے کول آیا، سلام کیتا، واپس چلا ڳیا۔ میں آکھیا، جی اڄے ہی نہیں مندا۔ ایں درخت دے تھیون ݙو ٹکڑے کھجور دے، ہک اتھائیں کھڑووے، ہک تہاݙے کول آوے۔ جیڑھا اتھاں آوے، وت او تہاݙا سلام کر کے ول ونڄے، وت درخت ہک بݨ ونڄے۔ او آہدے ٹکڑا آیا، سلام کیتا، میں اوندے نال ٹر پیا۔ وت میں قریب ہو کے ݙٹھا، او انج ملا جو لکیر نظر نہیں آندی۔ حضور فرمایا، ہݨ منیا ای؟ میں آکھیا، نہیں۔ سرکار میکوں فرمایا، کوئی آسمانی معجزہ ݙکھاواں؟ جئیں بندے دی دید میرے پاسے۔ ادب دا سر جھکا کے آہدے، سخی، میں منی تاں اس ویلے دا کھڑاں جݙاں پتھر ٻولا ہئی، معجزے ݙکھا، لطف کھڑا لینا۔ اس آکھیا، جی پھر کیا ہویا؟ اس آکھیا، جی پھر سرکار نے مینوں کلمہ پڑھایا جی، میں مسلمان ہو ڳیا۔ کجھ دن میں سرکار کول ریہا، کجھ دناں توں بعد سئیں فرمایا، ہݨ توں چلا ونڄ۔ میں آکھیا، مولا کتھاں؟ سئیں فرمایا، ایندا مطلب اے نہیں میں تہاکوں چھٹی ݙتی ہے تے ہݨ اپݨی مرضی کرو تساں۔ ایں تاں نہیں نا بھائی۔ تہاکوں اے پتہ کونی، او میں کوڑی کے آکھیا ہئی۔ میں کوئی دلوں تھوڑا آکھیا ہئی، میں منہ ݙے کیتی کھڑاں۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ بابا، ساݙا مقصد اے ہوندا ہے، ممبر تے آوݨ دا مقصد لڑݨ نہیں ہوندا۔ مطلب اے ہوندا ہے، اساں تیکوں مخاطب ایں واسطے کریندے ہیں بھئی اوہا ڈیوٹی کر جیڑھے واسطے گھروں ٹرا ودا ہیں۔ ہاں، ٻئی ڳل کوئی نہیں ہوندی۔ تساں ٻولیندے ہو تاں وی ٹھیک ہے، نہیں ٻولیندے تاں وی ٹھیک ہے۔ جیڑھا بندہ نہیں ٻولیندا، او اپݨی عبادت حاصل نہیں کر سڳدا۔ اچھا، تساں سیاݨے بندے بیٹھے ہو، میکوں مولا دے ناں تے ٻول کے ݙساؤ بھئی کوئی بندہ سویرے نال گھروں نکلے، اذان دے ٹائم سوہݨا لباس، وضو کر کے مسجد وچ ونڄ کے تے سئے ونڄے۔ پیش نماز کیا آکھسی؟ بابا تصور شاہ جی، پیش نماز کیا آکھسی؟ بڑا نمازی ہے بھئی، بھئی جیڑھا مسیت وچ آ کے سم ڳئے۔ میں آہدا رہنا، تیری زبان بݨی ایں واسطے، مسجد وچ ٻول یا مجلس وچ ٻول۔ جتھاں ٻولݨ نال کوئی شے ملدی ہے، اتھیں زبان کوں حرکت ݙے نا۔ توجہ ہے؟ جئیں بندے دی نگاہ میݙے پاسے۔ پھر کیا ہویا؟ حضور مینوں آکھیا، توں واپس چلا ونڄ۔ توجہ، واپس چلا ونڄ۔ میں آکھیا، مولا، میکوں نکھڑیندے ہو، جیڑھا مزہ اتھاں ہے، اتھاں تاں نہ ہوسی۔ اتھاں تاں ہوسی چھڑی عبادت۔ اتھاں میں قدم چمداں، نماز پڑھداں، نماز پڑھداں، وت قدم چمداں۔ سرکار فرمایا، میں تیکوں ایویں نہ پیا بھیجیندا، تیݙی ڈیوٹی پیا لیندا۔ مولا، کیڑھی ڈیوٹی؟ سئیں فرمایا، اتھاں ونڄ کے توں پڑھیں، تقریراں کریں، تبلیغ کریں، بندے مسلمان کریں۔ وت جیلے ڈھیر سارے بندے مسلمان کر کے ولسیں نا، وت تیکوں نیاز ملسی، جیکوں کئی بندے فیس سݙیندن۔ جی، تیکوں توجہ ہے؟ کوئی نہیں توجہ۔ وت تیکوں نیاز ملسی۔ تے حضور میرے نال مکئی ہے۔ اس آکھے تے ہݨ؟ اس آکھے جیڑھی مکی ہے، اوہا لین آیا۔ اتنے تک تک فیس ریڈنگ ٹھیک ہے، چہرہ فٹ۔ بھئی ایں توں اڳاں جیلے آکھیا نا بھئی جیڑھی مکی ہے تے گھنݨ آیا، اتھائیں رخ بدل ڳیا۔ اس آکھیا جی کیڑھی مکی ہے تیرے نال؟ اس آکھیا لڑ نہیں۔ حسین دے نانے فرمائے تیکوں 40 اٹھ ملسی۔ بس بھئی، ساݙے کول ہک ہی کونی، توں 40 اٹھ گھنݨ آئیں۔ اس آکھیا جی 40 اٹھ ایویں نہیں، کتاباں نے 40 وی لکھا ہے، 70 وی لکھا ہے تے 80 وی لکھا ہے۔ جئیں بندے دی دید میرے پاسے، 40 اٹھ، تے 40 اٹھ عام نہیں، ݙو کوہانڈاں آلے، تے چشم آہو، ہرن دی اکھیں آلے۔ میں آہدا ایویں کونی، او آہدے ہرن دی اکھیں آلے۔ او ایویں نہیں، انہاں دیاں مہاراں ہی سونے دیاں ہوسن۔ تیݙی طاقت ہی نہیں۔ میں اس قسم دے جملے آکھے کراں نہیں تے آکھݨے چاہیدے نہیں، لیکن تساں انہاں جملاں دے عادی تھی ڳئے ہو۔ جملہ میں آہدا پیاں، جیندے دل اچ اتھاں علی وسدے، تیݙی طاقت ہی نہیں جو توں چپ کر ونڄیں، بھاویں ایں توں چار گنا گرمی ودھ ہی ونڄے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم، اے آہدے کوئی اٹھ کونی، بھڄ ونڄ۔ جݙاں آکھے اٹھ کوئی نہیں تے بھڄ ونڄ، اس ویلے دی اکھ اچ اکھ پا کے آہدا ہے، جملے اوندی زبان اچوں نکلین، جیڑھا اللہ دی مرضی توں بغیر اپݨی زبان کوں حرکت نہیں ݙیندا۔ جے وعدہ پورا نہیں کر سڳدا، اتھاں حضور دی جاہ تے ٻیٹھا کیوں ہے؟ لہیا۔ او نعرۂ حیدری تے زور زیادہ لیندے، تساں تھوڑا زور لیندے۔ مہربانی جناب، سیدہ بی بی راضی ہو۔ ایں گرمی کوں برداشت کریسو تے محشر دی گرمی برداشت نہ کرݨی پوسی۔ ویسے وی دنیا تے جتنا مومن اوکھا ہووے، اڳاں سوکھا ہوندے۔ اے میرے آقا دا فرمان ہے، جتنیاں تکلیفاں آندیاں، اوندے بدلے گناہ ختم۔ ہر مجلس دی قیمت ہکو جے نہیں ہوندی۔ جیڑھا ایݙا اوکھا ٻیٹھے، ایندی قیمت ہی ٻہوں ڈھیر ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ لیکن ݙسا، ایں توں وݙی قیمت کیا ہے؟ جتھاں محشر دے میدان وچ لوگ پھڑکدے ودے ہوون، تے توں سکون نال دشمن علی کوں پھڑکدا ݙیہدا کھڑا ہوویں۔ ٻیا تاں کیا چاہیدا جی؟ جی، جی، بسم اللہ، سیدہ بی بی راضی۔ توجہ ہے؟ اس آکھے، وت ݙیوݨا نہیں تاں ٻیٹھا کیوں ہے؟ او آکھے، ویندیں یا کوئی بندے ٻئے اٹھاواں؟ اے ہݨے تیکوں شہر دے ٻاہروں سٹ آسن۔ بہرحال بے چین تھی ڳئے۔ میݙی اکھ اچ اکھ پاوݨی ہے بھائی۔ ایویں ݙیہدا کھڑا ہے۔ اکھ اچ اکھ۔ بھائی، ویندے یا نہیں؟ بے چین تھی کے ٹرے۔ اے ایویں چوتھے قدم تے ڳئے۔ کن اچ ٻڈھڑا اٹھا ہے۔ ناں جیندا سلیمان فارسی ہے، اٻاہلا ٹر کے ایندے ہتھ اچ ہتھ پا کے آہدا، آ ڄل تیکوں نبیاں دے وعدے نبھاوݨ آلے دے در تے لے ونڄاں۔ جناب سلیمان فارسی نے ایندا ہتھ نپے، ہتھ نپ کے ایندے نال نکیاں نکیاں ڳلاں کیتیاں۔ اتھے میں آہدا رہندا، نکیاں ڳلاں ڄاݨدے ہو؟ جے نہیں؟ اوندا ترجمہ میں وی کریندا رہندا، نکیاں ڳلاں او ہوندیاں جیڑھی اساں ذاکر ٻہہ کے پچھوں ہک ٻئے نال کریندے۔ اوندا تھوک پتہ کوئی نہیں ہوندا۔ مینوں پڑھݨ ݙے، وت کل تینوں میں پڑھݨ ݙیساں۔ اڄ تیں دو پڑھنی ہن، میں چار پڑھنی ہن۔ کل توں مینوں آکھسیں تاں وت تینوں میں ہی پڑھݨ ݙیساں یار۔ مہربانی کر یار۔ ٹھیک ہے جی، مہربانی، میں پڑھݨ ݙے۔ ایندا تھوک پتہ کوئی نہیں ہوندا۔ ایویں سلمان فارسی ایندا ہتھ نپے، کن دے نال منہ لا کے نا ہولے ہولے آہدا ودے، اتھاں تیں نہیں آوݨا۔ اے حق ݙیوݨ آلے نہیں، اے کھاوݨ آلے ہن۔ سیدہ بی بی۔ اتھاں نہیں آوݨا۔ اتھوں تک ملݨا ہی کوئی نہیں۔ توں میݙے نال ڄل تاں سہی۔ او رحمت کل کتنے آکھے ہن اٹھ؟ 40 آکھا ہئی؟ او 40 ہوسی۔ او چشم آہو ہرن دیاں اکھیاں نے۔ او اوہے ہوسن۔ انہاں دی مہاراں سونے دیاں۔ اوہے ہوسن۔ توں میݙے نال ڄل تاں سہی۔ یار ڄل، تیکوں اصلی ݙکھاواں۔ توں میݙے نال آ تاں سہی۔ آ تیکوں نبیاں دے وعدے نبھاوݨ آلے دے در تے گھن ونڄاں۔ شکریہ ادا کیتا کرو اللہ دا۔ ٻئیاں نعمتاں کوں کندھ تے مار، اسے ہکے نعمت دا شکریہ ادا کیتا کر جئیں تیکوں 14 عطا کیتن۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، جیویں ساݙے سردار ہن، ایویں کسے دے وی نہیں۔ سلمان فارسی آہدا، میں نال لا کے ایویں نکی نکی ڳلاں کریندا آندے، آہدا آندے پریشان نہ تھی، میں تیکوں گھن ونڄاں، جیویں حضور آکھے اوویں ملسن، اے جیہو جئے آکھیا نے اوہو جئے ملسن۔ توں میݙے نال ڄل تاں سہی۔ ایویں ہتھ نپی آندے، اوندے نال ڳلاں کریندا آندے۔ سلمان فارسی آہدے، علی علیہ السلام دے دروازے توں اڄاں 18 قدماں دے فاصلے تے میں ودا ہامی، اچانک میں ݙٹھے جو مولا علی دا در کھلا ہے تے مولا دروازے تے آ کے اچی آواز نال اوں بندے دے پاسے ویکھ کے آہدن، اٹھ گھنݨ آئے؟ اس آکھیا، جی تہاکوں اٹھاں دا پتہ ہے؟ سئیں فرمایا، میکوں پتہ ہے۔ او 40۔ تھک ڳئے ہو؟ جی 40، جی 40۔ او چشم آہو، جی اوہے۔ او سونے دی مہاراں آلے؟ لوگ جی اوہے، اوہے۔ میں ݙینا۔ اچھا، اے ݙساؤ سئیں، آکھاں لفظ۔ جیڑھے چپ آکھو نہیں۔ کاشے تاں تساں ہی آکھو جو ٻیٹھے ہو۔ میں آکھیا جملہ آکھاں۔ تے جنہاں بسم اللہ آکھے انہاں واسطے پڑھدا پیا۔ جنہاں نہیں آکھا انہاں دی کاوڑ توں پڑھدا پیا تے ولا ݙو دفعہ پڑھساں جو چوکھے کاوڑیجو۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ او ایویں سر جھکا کے آہدے، مولا تہاکوں اے پتہ ہے 40 اٹھ ہے تے سونے دیاں مہاراں تے انہاں دے نکیلاں ایویں ہوسن تے چشم آہو تے ہرن دی اکھیں والے ہوسن۔ مولا پتہ تیکوں ہے، او کیوں ٻیٹھا ہے؟ میرا مولا فرمایا، ووٹاں جت ڳئے۔ میں مذاق نہیں کر رہا۔ سب توں پہلے ووٹ شروع توں تھئے۔ توجہ ہے؟ جملہ آکھاں، انتظار مکاواں؟ جیڑھا ٹائم میں پڑھݨے ہوندا تے ممبر چھوڑ ݙیوݨا۔ اس ٹائم دے مطابق میں شروع کیتی کھڑا۔ زندگی آؤں میں۔ توجہ ہے؟ جئیں بندے دی دید میرے پاسے۔ میرے مولا فرمیندے، 40 اٹھ تیکوں چاہیدا ہے، ہݨے مل ویسی، لیکن فیصلہ توں کر۔ مولا کیڑھا فیصلہ؟ فرمایا، فیصلہ تیں کرݨا ہے، جتنا جلدی فیصلہ اتنا جلدی اٹھاں دی قطار۔ اس آکھیا، جی ݙسو۔ سرکار فرمیندے نے، میں ہاں علی۔ میرو لکھے، میرو لکھے، میں ہاں علی، اے ہے میݙا بیٹا حسن۔ حسن دے سر تے ہتھ رکھ کے آہدے، ݙسا، میں ݙیواں یا میݙا بیٹا حسن ݙیوے؟ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، جیویں ساݙے نہیں، ایویں کہیں دے نہیں۔ شکریہ ادا کیتا کر کریم اللہ دا۔ 14 دے بارے سوچا نہ کر۔ ٻولو، اے تیݙے سوچݨ واسطے نہیں ہے، اے تیکوں حق ݙسݨ ہے تے انہاں دی من، انہاں دی منیسیں تاں سوکھا رہسیں۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ چلو، جیڑھے چپ کر ڳئے انہاں واسطے پکی چپ چا کرن، اڳلا جملہ چا پڑھاں۔ ہک بندے میکوں آکھے، او اوندے سئیں اتھوں زخمی ہووے تھوڑا تھوڑا، بھائی جان، اے اتھوں زخمی ہوئے ودا تھوڑا تھوڑا، کوئی ناخن لڳے ودے ہن، تے اتھوں قمیض ہی پھاڑا ودا ہے۔ توجہ ہے؟ میں آکھیا، کے ہویا ای؟ اوں آکھیا، نیاز ونڈ آیا۔ جی ہاں، اے فرمان سارے مومناں نوں یاد ہے۔ اس آکھیا جی، میں آکھیا تے اینج، مومن آکھے جی، میں آکھیا یار اینج نہ کیتا۔ اس آکھیا سئیں مولا دا فرمان ہے، نیاز لڑ کے لاہو۔ میں آکھیا جس آقا دا فرمان ہے جو نماز، جس آقا نے فرمایا جو نیاز لڑ کے گھنو، اس آقا فرمایا جو نماز ہی پڑھو۔ نیاز والا فرمان یاد ہی، نماز والا کوئی نہیں وی یاد۔ اے فرمان میں کوشش کرینداں ہر مجلس وچ آکھاں، میرا مولا علی علیہ السلام ہر مومن نال وعدہ پئے کریندن، میرا مولا پئے فرمیندن، میݙے نال سودا کر۔ میݙے نال؟ مولا کیڑھی ڳل دا سودا؟ سئیں فرمیندن، بندے کوں ہزاراں فکر ہوندن۔ جی مولا ہوندن۔ فرمایا، میݙے نال سودا کر، توں صرف نماز دا فکر کر، باقی فکر ڄاݨن تے میں علی ڄاݨاں۔ سݨدے پئے ہو تاں میں پڑھدا کھڑاں۔ اے کوئی شک نہیں جو گرمی ٻہوں زیادہ ہے۔ میں اے سی کمرے تاں نہ کھڑا۔ بھئی تساں گرمی چ ہو تے میں کنے علیحدہ کھڑاں، میں تہاݙے نال کھڑاں۔ تے تساں چپ چا کرو تاں نبھدی ہے۔ تے میں چپ چا کراں تاں گزارا نہیں تھیندا۔ میں تاں پڑھݨے، ٻولو۔ لیکن اوندے ڈیوٹی میݙی میݙی ہے، تہاݙی تہاݙی۔ ایویں ہے نا؟ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، شکریہ ادا کیتا کر کریم اللہ دا، جئیں تیکوں 14 عطا کیتن۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، کائنات وچ صرف 14 ہن جنہاں تے درود خود خدا پڑھدا ہے۔ ٻیا کہیں دا کوئی پیر ہے تاں میکوں ݙکھاوے۔ میݙے 14 تے اللہ درود پڑھدا ہے، جنہاں واہ کیتی ہے ݙساؤ، صرف درود پڑھدا ہے؟ میکوں مولا دی قسم ہے نہیں۔ صرف درود نہیں پڑھدا، 14 تے درود پڑھدا ہے تے انہاں دے دشمناں تے اللہ لعنت کریندا ہے۔ ایݙی گرمی ٹر آئے ہو، ہݨ میکوں ݙساؤ، جنہاں تے اللہ درود پڑھے، انہاں کوں مریندا ہے یا انہاں کوں جھکݨا چاہیدا ہے؟ بس میں ڳلاں چھوڑ ݙتیاں۔ ایݙی گرمی دے وچ جو ٻیٹھے ہو، فضائل میں چھوڑ ݙتے۔ مصائب اپݨے ٹائم تک پڑھساں۔ ہݨ کوشش کرنی آسے پاسے نہیں ݙیکھݨا۔ مصائب دا پتہ لڳدا وے نا، میں شروع کر ݙتے بابا۔ ہݨ کوشش کرنی میݙی اکھ اچ اکھ ہووے تیݙی، میں قربان تھی پوواں۔ کہیں بی بی کوں کہیں سپاہی کڑیاں نہیں پوائیاں۔ بابا جی، اگر کوئی سپاہی کڑیاں تاں پوا سڳدا ہے جو ہتھ لا سڳدا ہووے۔ چن میں تے منہ نہ میرو ݙیکھ۔ میں تیکوں پہلے آکھیا، مصائب شروع کر ݙتے۔ اگر کہیں نہیں سݨا تاں میں وت پیا آہداں، میں مصائب شروع کر ݙتے۔ اگر اتھاں گرمی زیادہ ہے تاں ٻاہر لڳا ونڄ۔ توں میݙے مولا سجاد کول وݙا نفیس تاں کونے۔ توں تاں جوان ہے، زندگی ہووی۔ میں انہاں دے ݙکھ پیا پڑھداں جیں دی 4 سالاں دی دھی دے ہتھ انج ٻدھے ہوئے ہن۔ میرے بھائی دے رستے تے فون آئے کہ ذاکر سخت پڑھدن پیر اصغر کاظمی دا۔ میں اوکوں آکھیا، میں عرض کریساں ممبر تے، لکاوݨا نہیں چاہیدا، لیکن روایت کوں ایسے رنگ نال پڑھو جو تہاکوں سمجھ آ ونڄے تے لفظ عریان نہ ہوون۔ شاید میں پچھلے سال ہی بابا جی اتھاں لفظ آکھا ہئی۔ ڈٹھے، اے روایت ہے۔ جھݨے، ہکا ڳل ہے، لیکن ڈٹھے تے جھݨے چ فرق کتنا ہے؟ ڈھہہ پو، یہی لفظ ہے۔ سئیں تشریف رکھو۔ ایندے چ کوئی تبدیلی تھئی ہے لفظاں چ؟ ادب دی ڳل ہے نا، ایں کوں ذاکری آہدن۔ بھئی لفظ جتنا سخت ہے، اوکوں ادب دی ذاکری دے وچ ڈھال کے تہاݙے تک پہنچاؤ۔ اور میں خود چیک کیتا، میرا ممبر تے ہتھ ہے۔ جیڑھے جیڑھے، چن میرا ݙیکھیں، جیڑھے جیڑھے بندے سخت پڑھدن، اوندا مصائب صرف اتھائیں ہوندے تے 5 منٹ ہوندا ہے۔ جیڑھے بندے ادب پڑھدن، میں بندہ کوں کئی کئی مہینے روندا ݙٹھے۔ ادب دے جملے کوں لوگ پتہ نہیں زندگی تک روندے رہندے۔ میکوں وی ہݨ کئی بندے میکوں ملدن، بھٹی صاحب نے جملہ پڑھا ہئی، ہݨ روندے ٻیٹھے ہوندن۔ جتنا ادب وچ لطف ہے، بے ادبی چ نہیں۔ ٻولو، ایویں ہے؟ میں وت پیا آہداں، ساری زندگی ہووے، کہیں بی بی کوں کہیں سپاہی کڑیاں، کڑیاں او پوا سڳدا ہے جیڑھا ہتھ لا سڳدا ہووے۔ اے تاں 11 دی رات بی بی حد قائم کر ݙتی ہئی۔ جݙاں بے غیرت خیمہ چ وڑے، جئیں بے غیرت نے ہتھ ایویں کیتے سئیݨ دو، اوندا بازو مفلوج ہو ڳئے۔ جئیں انج ݙیکھݨ دی کوشش کیتی، اندھا تھی ڳئے۔ اتھاں علی دی دھی ٻولی، اختیارات تاں ݙیکھ میݙی سئیݨ دے۔ بی بی تے رو کے آہدی ہے، لٹو، اساں لٹیجݨے ہیں۔ مارو، ساݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ لٹ وی سڳدے ہو، مار وی سڳدے ہو، اے کہیں کمینے دی جرات نہیں جو میݙی کہیں مہمان دی پردہ دار کوں تساں ہتھ لاؤ۔ بی بی آہدی، تہاݙے وس اچ ہی نہیں۔ اگر میݙے اختیارات اتنے نہ ہووے نا، میکوں ٹردے ویلے بھرا نہ آکھے ہا جو میݙی نسل دی ضامن ہے۔ امام دی ضمانت میں چائی ہے۔ بی بی آہدی، میݙے اختیارات کتنے ہن؟ کڑیاں کئیں پاتیاں؟ مولا سجاد علیہ السلام۔ اے ایویں کڑیاں گھن آئے۔ چن میرو ݙیکھیں بھائی، اے ایویں کڑیاں گھن آئے۔ کڑیاں دی گٹھڑی میݙے آقا نے اے ایویں رکھی ہے۔ ایویں رکھ کے تے ماں دو ݙیکھ کے آہدے، اماں، اے اجر رسالت ملے۔ جنہاں ہے کیتے ہوئے سمجھائے۔ اڄاں نہیں سمجھدی، لفظ بدلدا پیا۔ اماں، جیڑھا دین سکھایا سے، اے اوندی قیمت ملی ہے۔ اماں، انہاں چ ونڈو۔ بی بی گٹھڑی کھولی، ہک کڑی چائی، کڑی چا کے میݙی سائݨ ایویں ݙٹھا ہے۔ کڑی کوں ݙیکھ کے ہک ہک پردہ دار دو ݙٹھا ہے۔ تو گرمی جو زیادہ ہے، تیݙا ٻہہ ونڄݨ ہی عظیم عبادت ہے۔ میکوں مولا دی قسم ہے، علی دی دھی دیاں اکھاں وسݨ لڳ ڳئین۔ ایویں ہک ہک بی بی دو ݙیکھ کے آہدی ہے، پہلے کیکوں پواواں؟ شالا دنیاوی غم اچ کݙہیں ہائے نہ کریں۔ تیں ایݙی گرمی چ ایݙی سوہݨی ہائے کیتی ہے، ݙوجھا جملہ پیا آہداں، اوں ویلے زمین ہلی ہے جݙاں سب توں پہلے علی اصغر دی اماں آکھے، میکوں پا۔ بی بی آہدی ہے، میں مر ونڄاں، حیدر کرار دی نونہہ کوں کڑیاں میں کیویں صدقے۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ میں غلط سمجھا بھائی، تساں تاں رووݨ آئے بیٹھے ہو۔ میں فضائل لمبا کر ڳیا، ایں واسطے تساں ناراض تھی ڳئے ہو۔ ذہن اچ محسوس کیتا بے مصائب پڑھے۔ اگر تساں تھکے بیٹھے ہو تاں ہݨ نہ روو ہا۔ تساں مصائب دے انتظار اچ بیٹھے وے، میں مصائب پیا پڑھداں۔ پہلی پہلی کڑی میݙی سائݨ اصغر دی اماں کوں پوائی۔ وت ہک ہک پردہ دار کوں پوائی۔ جݙاں کڑیاں پوا بیٹھی نا میݙی سائݨ، دور دور دے مومنو، ہک ہک قدم دے بدلے مالک تہاکوں اجر کثیر عطا فرماوے۔ میکوں مولا دی قسم ہے، کڑیاں آخر تے بچ ڳئیاں ݙو بیبیاں۔ کتنیاں سئیں؟ ݙو بیبیاں۔ ہݨ میں ݙیہدا پیاں، بالکل تساں میݙے نال رل ڳئے ہو، ہر بندہ میݙے نال چلدا پئے۔ ݙو بیبیاں بچ ڳئیاں، ہک عالیہ بی بی، ٻیا او جیکوں حسین علیہ السلام اماں سݙیندن۔ صدقے، صدقے، ایکوں ادب آہدن۔ ݙیکھو، میں سئیݨ فضہ دا سدھا ناں چاواں ہا، باقی فرق کوئی نہیں، لیکن میں تھوڑا جیہاں بدلا کے پڑھے، تھوڑی ہائے نکلی۔ حبش دی شہزادی، اے ݙو بیبیاں بچ ڳئین۔ تیکوں پتہ ہے، تیݙے ٻچیاں کوں پتہ ہے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، جناب فضہ سئیݨ ہر جھا تے زندگی منگی۔ ٻولو، او وی ݙکھاں واسطے منگی۔ منگی اس، سب توں پہلے رحمت کل کوں آکھس، پیراں تے ہتھ رکھ کے آکھس، میݙی زندگی ودھاؤ۔ سرکار فرمیندے نے، کیوں؟ آہدے، جیویں تہاݙی دھی نال نبھائی ہم نا، ایویں علی دیاں دھیاں نال نبھاواں۔ حضور فرمائے، ودھ ڳئی ہئی۔ جئیں بندے دی دید میݙے پاسے، ݙوجھی دفعہ زندگی منگی ہے سئیݨ فضہ، ݙساواں، ݙوجھی دفعہ زندگی منگی ہے یزید دی کچہری چ۔ اے جݙاں ایں کھڑی ہئی نا، پتہ نہیں چادر کتھوں گھدی ہس۔ اے ایویں چادر نپی کھڑی ہئی۔ اے یزید حرامی آہدا، ایں ضعیفہ کوں ہٹا چھوڑو۔ جݙاں آکھیس نا ہٹا چھوڑو، پہلے تاں ہئی ایں، تے جݙاں ایں آکھے نا ہٹا چھوڑو، وت یا علی کر کے کمر سدھی کیتی اس، تے یزید دی اکھ اچ اکھ پا کے آہدے، کیا آکھئی؟ ہٹا چھوڑو۔ ڄما ہی کوئی نہیں جیڑھا میکوں اتھوں ہٹاوے۔ اے آہدے، جلدی کر، ایندے ہتھ تے تازانی مار۔ تازیانے لڳدے پئن، میکوں مولا دی قسم ہے، ہتھ اچوں خون نکلے۔ جیویں خون نکلے نا، اتھائیں میݙی سئیݨ پچھاں ایویں رخ بدلے۔ رخ بدل کے آہدی ہے، عالیہ بی بی، میں منگدی ہاں۔ جݙاں آکھے میں منگدی ہاں، عالیہ بی بی رو کے آہدی ہے، میں سوچ کے منگیں، مدینہ نہیں، اے شام ہے، میں قیدݨ ہاں۔ آہدی ہے، ہوویں پئی قیدݨ، علی دی دھی ہیں توں پھردی ہیں۔ آواز آندی، اماں منگ۔ رو کے آہدی ہے، ایہو کجھ منگدی ہاں، جتنے تک تازیانے لڳدے پئن، دعا منگ، نہ طاقت مکے، نہ چادر چھٹے۔ صدقے بھائی، صدقے بھائی، صدقے بھائی۔ تہاݙیاں زندگیاں ہوون، تیاری کر، میں انتظار مکا ݙیواں۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں، انتظار مکا ݙینا۔ جیڑھا بندہ اڄاں نہیں رنا، غیرت آلیو، میݙی سئیݨ ہر جاہ تے زندگی منگی۔ اے کل وت زندگی منگی اس۔ کل 25 محرم 95 ہجری، سرکار باقر العلوم دے پیراں تے ہتھ رکھ کے آہدے، ہک واری وت ودھا۔ تیݙے بابے کول ویندی ہاں، وال کھلیساں۔ میکوں رڄ کے رووݨ ݙے۔ آواز آندی ہے، نہیں۔ جئیں بندے دی دید میݙے پاسے، اکھ چا تے میݙو ݙیکھیں، میکوں مولا دی قسم، اتھاں ہر جاہ تے زندگی منگیس۔ ٻولو، ہر جاہ تے زندگی۔ میکوں جواب ݙیو، پنج پیر توں ٹر کے آوݨ آلے دور دور تے عزادارو، تیکوں مجلس حسین دا واسطہ ہے، توں میکوں ݙسا جو ہر جاہ تے جو زندگی منگیس، بھائی جان کتھائیں موت ہی منگی ہس؟ میکوں مولا دی قسم ہے، اسے ہکے جاہ تے موت منگی ہس، جݙاں عالیہ بی بی آکھے، اماں، میکوں رسیاں پا۔ آہدی ہے، ہائے میں مدینے مر ڳئی ہوواں، نہ میں جیندی ہوواں۔ صدقے۔ نہ میکوں کڑیاں پن، میں لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ انتظار مکا ݙینا۔ جیڑھے بندے روندے پئے ہو، ماتمی عزادارو، کڑیاں پا کھڑیاں۔ ایݙوں کڑیاں پاتیاں نے، بیبیاں کڑیاں پا کھڑیاں۔ میکوں مولا دی قسم، تساں میݙو کونی وی ݙیہدے ٻیٹھے۔ میں تہاݙو ݙیہدا کھڑاں۔ میں وت پیا آہداں۔ میݙے تیݙو ݙیکھݨ دا مطلب کے؟ تیݙو ݙیکھݨ دا مطلب ہے جو سارے جو روندے پئن، او ہنج ڈھاوے نہیں، تھوڑی جئی ایویں اتھاں نظر تاں آ ونڄے۔ اور میں سید تیکوں مشورہ پیا ݙینداں، تساں ہیوے تے بھاویں کوئی ہے، جے تک ہنج نہ آوے نا، او تک سر ایں کیتی رکھ۔ اے سکیاں اکھیں دا گواہ انہاں کوں نہ بݨایا کر۔ جیلے ہنج لڑھدی پئی ہووے، اوں ویلے ایں کر کے ݙٹھا کر۔ اے سارے تیݙی ہنجوں دے گواہ بݨ ونڄن۔ تیݙے مرݨ دے بعد آکھن، اللہ بخشے، ٻہوں روندا ہئی قریب کربلا دے غم اچ۔ اپݨیاں وسدیاں اکھیں دا گواہ بݨایا کر۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری، لکھ واری آکھاں۔ غیرت آلیاں، حبش دی شہزادی کڑیاں پوائیاں سئیݨ کوں۔ ایویں جناب فضہ کوں رسیاں پوائیاں میݙے مولا سجاد۔ مولا سجاد کوں طوق ٻیڑیاں کڑیاں پوائیاں۔ مسلماناں، پتہ نہیں کیہو جئے مسلمان ہن، کڑیاں پا کھڑیاں۔ میں جملہ پیا آہداں، کڑیاں پا کھڑیاں۔ میݙیاں سئیݨیں دے اے کڑیاں پا کے بیبیاں نماز شروع کیتی۔ اللہ اکبر آکھا، تکبیرۃ الاحرام واسطے ہتھ اٹھاؤ، اے 4 سیکنڈ لڳدن۔ اللہ اکبر، ایہو کجھ ٹائم لڳدا ہے۔ علی دیاں دھیاں کوئی ایݙی سوہݨی پڑھی ہے، اللہ اکبر جو آکھا نے، پورا سال ہتھ پچھاں نہیں ولے۔ شالا دنیاوی غم اچ کݙاہیں نہ رہوے، شالا پتراں دی زندگی ہووے، او شالا پردے سلامت ہوون۔ اوئے ایݙی گرمی چ ویݨ کر کے رووݨ والا۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں، جتنے بندے، جی جی میں نوکر، لکھ واری آکھاں، اللہ اکبر جو آکھا نے، اے ہتھ پورا سال ولے نہیں۔ میں صدقے تھی پوواں۔ جتنے بندے روندے پئے ہو، کڑیاں پا کھڑیاں، کہیں دا کوئی ٹر ونڄے دنیا توں، تساں ݙٹھا ہوسی، کوئی بزرگ ٹر ونڄے، اوندے چھوٹے چھوٹے ٻچے ہوون۔ ایہ ڳل سݨو تے ویݨ شروع کراں۔ اے چھوٹے چھوٹے ٻچے ہوون، او ٻیٹھے ہوندے نا نال، او چھوٹے یتیم ٻچے، او وݙاں کوں روا ݙیندے۔ اوکوں دفن کر کے ولو نا، تے اوندے چھوٹے چھوٹے ٻال ہون۔ میں خود ݙٹھا، دفن کر کے جو ولن نا، تساں ݙٹھا ہوسی، جیلے دفن کر کے ولدن، گھر دی کیفیت کیا ہوندی؟ سارے بندے ایں کر کے ٻیٹھے۔ اچانک میں ݙٹھے نا تو مرݨ والے دا 4 سالاں دا ٻال، اوں وچ ہکا ڳل کیتی ہے تو سارے ویݨ کر کے رنن۔ او ایویں ٻیٹھی ٻیٹھی جاتے نا، چاچو دی جھولی چ ٻیٹھا ہے۔ تے ایویں آہدے، "چاچو۔" میں آکھیا، "جی میرا بچہ۔" "ابو ہݨے واپس ول آسی؟ میݙے واسطے کیڑھی شے گھن آسی؟" جئیں بندے دی دید میݙے پاسے، بے غیرت آہدے شام ڄلݨے، معصومہ آہدی ہے، "میں بابے دو نہ ویساں۔" صدقے۔ جی بسم اللہ، جݙاں آکھے میں، جی جی میں نوکر، لکھ واری آکھاں، "میں بابے دو نہ ویساں۔" بی بی آہدی، "میں تیکوں گھن ویساں۔" "اماں کیویں ویسوں؟" بی بی آہدی، "وال کھول۔" "اماں میݙے ہتھ ٻدھے ہوئن۔" بی بی آہدی، "سر ہلا۔" بی بی سر ہلے نال زمین ہلی ہے۔ شمر تازیانہ چا کے مولا سجاد دو بھڄے۔ بی بی بابے دے لہجے چ آہدی، "او حرامی، میرے پتر دے نیڑے نہ آویں، ورنہ قیامت آ ویسی آ۔" اے آہدے، "سجاد، قیامت تاں نہیں آ ڳئی؟" میݙا امام آہدے، "قیامت صغریٰ ہو سڳدی ہے، کیوں پئے بݨیندے ہو؟" اے آہدے، "رووݨ جو نہ ݙیندے۔" جݙاں آکھے نا رووݨ نہ ݙیندے تے قیامت پئے بݨیندے ہیں۔ اس ویلے آہدے، "قیامت نہ بݨاؤ، ہک ہک ویݨ دی اجازت ہے۔" غیرت آلیو، جݙاں ہک ویݨ دا نام ہے، بی بی ہکل مار کے آہدی ہے، "واللہ ایہو ای ٻہوں ہے۔" بی بی آہدی ہے، "ونڄ ݙیہدی آں، ݙیکھاں ستا کیویں پئے۔" بی بی آہدی ہے، "ݙیکھاں نماز کیویں پڑھیے، میݙا زخمی بھرا ای۔" جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، غیرت آلیو، بیبیاں ٻاہلیاں ٹریاں، ٹٻاں توں لہندیاں چڑھدیاں ودیاں نے، چند میرو ݙیکھیں۔ میݙو ݙیکھیں، ہݨ دروازہ بند کر ݙے بھائی، کنڈی لا دروازے کوں، دروازہ بند کر۔ ہنج ایݙی سوکھی تاں نہیں جو ہر ویلے بندے گزرن تے وت آندی راہوے۔ ایندا ہک ربط ہوندے، ترٹ ونڄے تاں وت ہنج نہیں آندی۔ بی بی 24 ٹٻاں توں چڑھی اے تے لتھی اے، رو کے آہدی اے، سجاد میکوں ویر نہیں لبھدا۔ امام آہدے، اماں انہاں 13 پتھراں دے تلے تیݙا بھرا ہے۔ بی بی ہکل مار کے آہدی اے، تیراں پتھراں ہٹ ونڄو، میں بھرا کوں ملݨ آئی ہاں۔ تیر پتھر نیزے اݙݨ لڳ ڳئن۔ وچوں آواز آئی ہے، اوں ویلے حکم ݙتئی جݙاں لٹی ڳئی ہے؟ اوں ویلے کیوں نہ وی آہدی جݙاں 9 لکھ پیا مریندا ہئی؟ آہدا ٻیٹھے مسلمانو، میݙیاں دھیاں رل۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، غیرت آلیو، تیر پتھر نیزے اݙݨ لڳ ڳئے۔ توں میݙو کوئی نہیں ݙیہدا ٻیٹھا، میں وت پیا آہداں، اگر میݙو نہیں ݙیکھ سڳدا تاں تلے ݙیکھ، متاں پاسے نال 40 سال رت رووݨ آلا آیا ہووے۔ کوشش کیتی کر، نہیں رو سڳدا تاں ہولے ہولے ماتم کیتا کر۔ جیڑھا بندہ ہی ماتم کرے، میں کوشش کرینداں، میں کݙاہیں نہیں آکھاں مومناں کوں جو ایکوں پکڑ گھنو، بلکہ میں آہدا رہنداں منہ تے ماتم کر، ضرور ماتم کر۔ جݙاں توں آپ مریسیں تیکوں پتہ لڳسی تکلیف کتنی ہے۔ وت تیکوں یاد آسی حسین دی دھی ہے، جیڑھی آہدی ہئی نہ مارو میݙے چھڑاوݨ آلا۔ جی بابا، میں نوکر، میں عزاداراں دا نوکر، میں ماتمیاں دا نوکر۔ بڑی گرمی، طاقت مک ڳئی۔ کوشش پیا کرینداں جو آخر جملے تک پہنچ ونڄاں۔ تیر پتھر نیزے ہٹ ڳئے۔ ہݨ ترے ویݨ سمجھائے۔ تیر پتھر نیزے ہٹے۔ بھیݨ بھرا کوں ݙیکھ کے ترے ویݨ کیتن۔ پہلا ویݨ کر کے آہدی اے، ٻول بھیݨ ملݨ آئی ہئی۔ کوئی جواب نہیں آیا۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے۔ ݙوجھا ویݨ کر کے آکھیے، ٻول میں اجڑ ڳئی ہاں۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے۔ تریجھا ایہو جیہا ویݨ کیتے جو زمین ہلݨ لڳ ڳئی ہے۔ بی بی آہدی اے، الیندا جو نہیں، میں کوئی سال ٹکݨا ہے۔ بی بی آہدی اے، شام پئی ویندی آں، جیندے اوکھے موت۔ ہݨ ویݨ کر کے روندے ہو، جی بابا میں نوکر۔ اچھا بابا، روح کیں واسطے ڳیا؟ اللہ درجات بلند کرے، میرا بابا نیاز حسین شاہ صاحب۔ او اے بند ایویں پڑھدے ہوندے ہن اسے لے دے وچ۔ اے صرف بھیݨ بھرا نہیں، اے بھائیوال وی ہن۔ ٻولو، ایویں جݙاں لاش سامݨے آئی ہے، بھیݨ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، جنگ مک ڳئی ہے، ݙوہیں بھیݨ بھرا تے چا کریے ویر میزانے، ساݙا کے بچیا ہے، کیا خرچ ہویا ہے وچ کربل دے میدان۔ شاہ فرمایا، اماں دی ڄائی تیݙا میں توں ودھ نقصان۔ فرمیندن، میݙا ہک تاں بچ ڳیا ہے۔ جیڑھے بندے روندے پئے ہو، بی بی آہدی ہے، حسین، ہک ویݨ دی اجازت ملی۔ بی بی آہدی ہے، ݙسا میں کیکوں روواں؟ میݙو ݙیکھیں، میں کیکوں روواں؟ ہݨ پتہ لڳسی اڄ ویڑھے کوں پیارا کون ہے۔ بی بی آہدی ہے، کیکوں روواں؟ کپے ڳل اچ آواز آئی ہے، غازی کوں رو۔ بی بی آہدی ہے، غازی کوں نہ روندی۔ میݙے امام آہدے، چن اکبر کوں رو۔ بی بی آہدی ہے، اوکوں نہ روندی۔ آواز آندی ہے، اوکوں رو جیندی ڳنڈھڑی آئی۔ بی بی آہدی ہے، اوکوں نہ روندی۔ امام آہدے، پتراں کوں رو۔ بی بی آہدی ہے، انہاں کوں نہ روندی، میں رووݨا تاں تیکوں ہے۔ توں ݙسا تیݙا کیڑھا ناں چاواں؟ امیر آکھاں، جوانانِ جنت دا سردار آکھاں، مہرِ نبوت دا سوار آکھاں، غریب آکھاں، ٻچڑا مویا آکھاں، پترا مویا آکھاں، تسا آکھاں۔ امام آہدے بھرا جیݙے غریب ہوون، بھیݨیں نواب سݙ کے روندی ہے۔ توں آکھ چا او میݙا نواب ویرݨ۔ بی بی ٻئی ودھا کے آہدی ہے، میݙو ݙیکھ نواباں دیاں بھیݨاں ای۔ بی بی آہدی ہے چادر لٹائی کھڑی آں۔ اچھا بابا، میں تاں لمبا پڑھݨا چاہندا ہاں، بس اتھائیں مکیندا پیاں ہݨ۔ ہکو ویݨ سݨو تے انتظار مکاواں۔ زیادہ توں زیادہ 1 یا 2 منٹ، 2 منٹ پڑھاں، مجلس مکݨی تاں نہیں، لیکن تیکوں اے تاں پتہ ہے جو مک ویسی۔ وت تے اپݨے وسدے گھراں چ ونڄݨے۔ ماتمی عزادارو، علی دی دھی اٹھی، تساں جتنے روندے پئے ہو، جوانی نصیب ہووی۔ میکوں آپ ݙساؤ، کائنات دی وݙی مجبوری ہے موت۔ بندہ جتھائیں ہووے جنازے تے ویندے۔ ٻولو، کوئی نوکری تے ہے، نوکری چھوڑ ݙیسی، کوئی سفر ویندا پیا واپس ول آسی، ہر کوئی جنازے تے آندے۔ تہاݙے بزرگاں دی زندگی ہووے، تساں میکوں ݙساؤ تے اگر پیو دنیا توں ٹر ونڄے، ٻولو یار، ہݨ جواب ݙیو۔ میں مکیندا پیاں، میں مولا دی قسم قبلہ سائیں، بابا جی میں خود ݙٹھا ہے، جنازہ 16 گھنٹے پیا رہے، 16 گھنٹے دے بعد پتر آئے غیر ملکوں تے وت پیو کوں دفنایا نے۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، ہر پتر پیو دے جنازے تے آندا ہے۔ اللہ دی کائنات وچ پہلا پتر نہ ہو جیندا سجاد ہے، لاشاں تے وی ٹردا ودا ہے، رو رو کے ودا آہدا ہے، میݙے ہتھ پابند ہن رسیاں، تہاݙیاں لاشاں چا وی نہیں سڳدی، میکوں شامِ غریباں لٹ پئے۔ اللہ، اللہ، اللہ۔ مدثر سامعین، خان صاحب پہنچ ڳئے، وہ آمد کرائیں گے۔ اتنی دعائیں میرے ذمے ہیں، مولا بارگاہ میں منظور و مقبول فرمائے۔ 20 صفر کو پنڈی بھٹیاں، محلہ معصوم پورہ، من موجی چوک میں مولا کا چہلم ہے۔ کافی ذاکرین ہیں، ماتمداری ہے۔ ایک بچے کا، نوجوان کا پرس گم ہوا ہے، پرس لنگر والی جگہ پہ، لنگر والی جگہ پہ، اس میں کچھ کاغذات ہیں، کچھ پیسے ہیں، وہ مہربانی کر کے انتظامیہ تک پہنچا دیں۔ اس بارگاہ میں خمسہ ہوگا، پانچ مجلسیں، یکم سے 5 ربیع الثانی تک، یکم سے 5 ربیع الثانی تک پانچ مجلسیں خمسہ کی اسی بارگاہ میں۔ حاجی سید ریاض حسین شاہ صاحب رتووال اور خان وسیم العباس روزانہ پانچ مجلسیں پڑھیں گے خمسہ کی۔ اب آپ کے سامنے دعائے آخر کی طرح مسافرِ شام کو پرسہ دینے کے لیے، مولا کا تابوت برآمد کرانے کے لیے منبر مظلوم کربلا پہ آنے کی سعادت حاصل کریں گے شہنشاہ فضائل و مصائب، عکاسِ غم، درپنِ ادب، مرقعِ درد، ذاکر زوار، خان وسیم العباس بلوچ۔